بچا اور سرا مرم ہمی سیم وتا ہو۔ اے واجہ رمضان آخری روچے ماشاءاللہ۔ اچھے ترمپیں زنڈیں ترمپاں رچگا آیاں۔ پورا نلی پچیں ہوا۔ دے؟ پورا نلی پچیں، اچھے زنڈیں ترمپاں ماشاءاللہ۔ مرحبا، مرحبا۔ واہ، چے موسمے۔ یہ ٹیم بہاورے۔ شر نہ رے۔ رمضان۔ محلہ سانچی دراتکگا گور بی۔ اوئے کم کم موبائل ہے۔ ابو موبائل کی نہ سوچی۔ اے رمضان آخری روچے میں واللہ ہور گونا گوزگیں مغرب محلہ۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ چی؟ ترونگل دروگی بو دردیں دیمو۔ ہاں۔ رمضان آخری روچیں۔ سجنانی پاپاں شودگیں روگیں او۔ اڑے 100 روپے منا بدے۔ مامو بدے گو صد ہے۔ آؤ۔ السلام علیکم گلیں چاروکاں، عید ولاگ شما لوٹتگ، عید مئے برباد بی۔ بزی اے حالا سنائینی عید مئے۔ باز محنت وارا، بلے مرچی عید مئے دلا نکا۔ مئے پنچ کمبا کپتا، ما اچھی ذلیل ہے۔ یہ عید اچھو میں گریوگا روگے میں۔ مسدیا جوست کے مسدی نہ بولے۔ بلے، بلے، پنچ کمبا کپتا۔ مسد جان، تو شو کمبیانی حال چارتاں، کجا کجا کپتگ اتاں؟ آؤ، یہ درو پلنگ دپ لینا کپتگ۔ دگہ شورو ء مندی ء گوشی کپتہ لہتے۔ آؤ، ندرو ہمے لائن ہے۔ ارے، یہ واجہ مئے عید بازار چو برباد ہیں، ہچ نے۔ پیسرا عید ء رش بیتا، تش بیتا، دکانی دپ چارگ نہ بیتا، موٹر سائیکل بیتا، گاڑی بیتا، روشنائی بیتا۔ انیشیں تہار تہاریں، بلو حالیں واجہ عید ء، عید شپیں، مئے کمبا کپتاں، ما بے بجلی بیتیں۔ دکان ایوکا دو نفر نشتہ چمپلی زیرگا۔ دکاندارانی لاپاں لگت جنگ بی۔ او مئے نیٹ، مئے بجلی درا شتاں، ما ذلیل بیتیں اے عیدا۔ دعا کنے جلدی مئے کمبا ممبیاں پٹ بکناں۔ مئے کرا بجلی بحال بباں۔ مارکیٹ نیمگا رہیں چکرے جنیں، باریں مارکیٹ خالی ہیں یا نہ؟ اچھا، اے مئے تہاریں عیدیں، بے بجلی ء اے مارکیٹ پیسرا شما دیتا، ماشاءاللہ چو پر بیتا، مردم بیتا، رش بیتا۔ اے چکری واجہ حال اشیں مارکیٹ ء بجلی ہم آ جتا۔ عید شپا پیسرا پادے ایر کنگا جاگہ نہ بیتا، چے حال ہیں؟ انی واجہ اے مئے مارکیٹ ء حال ہیں۔ بے لائنی ء بے نیٹی ء ہور بیتا مرچی۔ گواتے اتکا مئے پنچ کمبی دور داتا۔ مارا ذلیل کتا۔ اے مئے مارکیٹ ہے۔ داتکیں۔ عید ڈکالیں عید۔ چون گوزگیں ڈکالیں عید؟ وش ہیں۔ بے بجلی، بے نیٹ ء وش ہیں۔ ڈکالیں عید ہیں، مئے سیٹا بھی عید کتا چا۔ اے سال ڈکالیں عید ہے۔ پیسرا ماشاءاللہ مارکیٹ ء مردماں جاگہ نہ بیتا۔ انی ایشیں واجہ مئے مارکیٹ ء حال ہے۔ انگہ گوشی بلو سیر ہیں، بلو کلام سیر ہیں۔ بلو دکان سجی چمپل ایشیں سجی جمع ہیں، گراکاں نہ برتگاں۔ پیسرا دکان خالی بیتگاں۔ ادا اچھا یا۔ او ادے۔ او ڈکالیں عید ء چی کنے یا؟ چیا گوشاں ڈکالیں عید۔ اے چادر سجیں جمع ہیں ادا چا۔ نظیراں بس چارنت ء رواں ڈکالیں عید۔ تئی دکانی چون گوزگیں؟ بے لینا، بے نیٹا۔ برابر ایں، باندا پوشی صحیح بے و گرمے جا۔ پنچ کمبا کپتا واجہ ما بے لینے۔ ارے نصیر جان، نصیر جان، تو چطورے؟ برابر ایں، ٹیٹ سلامت ایں۔ چون گوزگے؟ عید بیکار ایں کہ لائن جند نہیں۔ لائن نہیں، آو ما بزگ بیتیں بزگ۔ بولو برباد بی، چکر بولو مارکیٹ ءَ بچا۔ خالی ایں۔ عید زیت نا۔ عید کجا زیت؟ تو زی بی ما اتکاں کس نیست، مگو باندا ویڈیو بنائے نا۔ شما نوک دیتا۔ ہاں؟ ہچ نہیں، چا اشیں تے مارکیٹ ءَ۔ ادا چا، ادا چمپل دور دیں نا، اے چکر رکوال بی نا۔ کس نظیری، ہچ نہیں۔ آ سالا رش بیتا ماشاءاللہ، ما اتکاں ادا مردم جاگہ نبتے، اے سالا مارا بجلی جتا و دومی جراقا جتا۔ بلے زی شما تو چڑی جتا۔ دگہ چے حال ایں؟ لیاقت جان تو برابر ایں، ٹیٹ ایں، سلامت ایں، وش وش ڈڈ ایں۔ ہاں۔ اچھا، ما شما مارکیٹ پیش داشت۔ نی ما در کاں چہ مارکیٹ ءَ، مارکیٹ ءِ حال ہمیش ایں۔ برباد ایں۔ تہاریں مارکیٹ۔ اچھا، اے مئے واجہ طارق میر ایں۔ ما شو عید شاپنگ کو، سئے جوڑی چمپل، چار جوڑی گد من نزو دوچگا داتاں۔ شو صحبا تیار ما۔ طارق میر، تو باریں عید تیاری چی چی کتا؟ باندا صحبا۔ دل نوشی شاپنگ ءَ، دل نوشی چیز ءَ لائن نہیں لگے۔ لائن نہیں، لائن شتا ما بے لائن۔ جاسم دور داتا۔ او جاسم شتا مودا ویڈیو کتگ انتی، ویڈیو تو ما شاید پیش نداشتن یار۔ کیمرہ بار بار من نیام کا کہ کمبا نے گما مگرے۔ اور نظر مائے وہ بات ہم شرطے ما مائے عید ہمیں وڑا رسوائی بتا۔ شر نہ، اے چکا ہمزار کی بکنے، مئے دوستان طرفا۔ دوست شمارا مبارک بی عید مئے طرفا چی۔ مئے طرفا چی مبارک بات، جاسم تو مبارک بات نہ تھا یار۔ عید مبارک، من نے مو شما مبارک۔ بچکانی عید حرام ایں یار، ببخشے، بلے خیر، مئے طرفا شمارا درستاں عید مبارک ببی، وش وشدل باتے۔ او۔ ما مانے کناں ہمشاں۔